السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده۔ أعوذ بالله من الشيطان الرجيم۔ الذين يتبعون الرسول النبي الأمي الذي يجدونه مكتوبا عندهم في التوراة والإنجيل يأمرهم بالمعروف وينهاهم عن المنكر ويحل لهم الطيبات ويحرم عليهم الخبائث ويضع عنهم إصرهم والأغلال التي كانت عليهم. فالذين آمنوا به وعزروه ونصروه واتبعوا النور الذي أنزل معه أولئك هم المفلحون. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. واجعل لي وزيرا من أهلي. رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد. مڑاداریں بلوچ راجے سولیں بچ و ماہکانیں مات و گہار چک و اولاد۔ جناب موسیٰ علیہ الصلوۃ والسلام آرا اے گوشگ بوت کہ آخرت نعمت و خیر و برکت پہ ہما کساناں کہ تقوا و ایمان و اعمال صالحہ راہ رونت و پدا جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم دور اہل کتاب گوشگ بی۔ کلیں ہما قومانا کہ آیانی خیال و عقیدہ ہمیشیں کہ آ حق سرا ینت و آیانا چہ اللہ گورا کتاب گون، آیانی سرا کتاب نازل بوتا۔ تو آیانا گوشگ بی کہ گڑا اللہ رحمتانی حقدار دگہ کئے؟ الذين يتبعون الرسول۔ آ دگہ مردم ہمایاں کہ آ رسول فرمانبری کننت، ہما رسول کہ النبی الامی۔ آ پیغمبر ہمائیں کہ وانگ و نبیسگ کارا نہ کن، وت ہم نہ وانیت و وت نبشتہ ہم نہ کن، یعنی ونت نہ کنت و نبشتہ کرت نہ کن کہ وانگ و نبیسگ اللہ رب العزت پر آئی نوبت و ضرورت نیارت و آئی وجہ و وجوہات دگہ جا قرآن تہا کہ کاینت ہمودا آیانی سرا ہبر۔ بلے اے پیغمبر برحق بوگ و راست بوگ گواہ و ثبوت ء گندن مکتوبا عندهم کہ آئینی ہما کتاب کہ گوشنت کہ مئے کرا اے کتاب ہستاں، اے رسول شان و شرف و اہمیت و عظمت ء آ ہما کتابانی تہ گندگا آیاں۔ تورات و انجیل تہ۔ و اے رسول کہ کہت انت، اے اہل کتاب کہ وترا موسیٰ و عیسیٰ علیہم السلام رندگیر گوشن، ہمے رسول کہ محمد صلی اللہ علیہ وسلم تو آخری رسول ہے، اے رسول پدا اشانا یأمرهم بالمعروف۔ آ ہم ہمے اہل کتابانا نیکین سکین و حکم، نیکیں عمل چہ اللہ وحدانیت بگرے تا ایدگہ کلیں فرضیں عمل ببنت تا شریں اخلاق و گفتار و کردار، ہرچی کہ پہ انسان و پہ انسانی چاگرد شریں کار و حرکت، اے تمام معروف تہا کار۔ وینهاهم عن المنکر، و آیانا منع کن چہ ناشر و ناجائزیں گپ و کرد و راہ و رہبنداں، و آیان تہا مستریں سلی و خرابی شرک، شرک و کفر، اے دگہ خرابی وردن ءِ تہا، پچ و پوشاک و مال و دولت و اسباب و اوزار ءِ تہا، سانگ و سودا ءِ تہا، عیش و تنوب ءِ تہا، ہر چیز ءِ تہا نیکین ءِ رہشونی و بدین ءِ منع کنگ۔ اے رسول ءِ کار۔ تو فرمان کہ اے رسول بلے کئے؟ یجدونه مکتوبا عندهم فی التوراة والانجیل۔ ہمے رسول ءِ حکم کہ اگر اے رسول بیت شمارا چی کنگی، اے تمام خبر تورات و انجیل ءِ تہا آیانا گوشگ بوتگ۔ و اے رسول ایوکا آیانا نیکین و بدین ءِ بابت نہ گوشی۔ یحل لهم الطیبات، ہرچی کہ پاک و پلگاریں رزق و روزیاں و بازینی یہودیانی سرا حرام بوتا۔ گڑا اے رسول آ حرام بوتگیناں پہ آیاں حلال کن۔ ویحرم علیہم الخبائث، و بازیں چیزے کہ آیاں پہ وتا حرام نزانتا و آیاں حلالش لیکتا، آیانا اے رسول پر آیاں حرام کن، چونکہ خنزیر ءِ و شراب ءِ و اے پیمیں چیزانی گپ و قصہ۔ و اے دگہ، ویضع عنہم اصرہم، چہ آیانی بڈا اے رسول مزنیں بارے و مزنیں بوجے چست کنت و دور کنت چہ آیانی سرا۔ بازیں رسمے، رواجے، بدعتے، تنبیہے کہ پیشا آیانی سرا نازل بوتگا، آ تمامیں پہ آسانی و نرمی تبدیل۔ نو فرمان کن، فالذین آمنوا به، گڑا چہ ہمے اہل کتاب، چہ ہمے قوماں کہ وترا کتابانی واہند و منوک زاناں، گڑا چہ اے راج و قوماں ہر کسے کہ آمنوا به، اے پیغمبر یعنی محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم سر ایمان بیاریت، وعزروه، و ہر کسے کہ اے رسول سرا ایمان آرگا و رند آئی احترام و قدر بزانت۔ ونصروه، و ہر کسے کہ اے پیغمبرا مدد و ہمراہداری بکنت۔ واتبعوا النور الذي أنزل معه، و رندگیریا بکنت ہما روشنی و نورے کہ گونی پیغمبر نازل بوتا، یعنی اللہ کلام، قرآن کریم۔ أولئك هم المفلحون۔ گڑا پہ کامیابی و مراد رستگین و سر بوتگین مردم ہمشن۔ اودا بل کہ شمارا اللہ چہ فرعون و فرعونی حکومت و فرعونی زور و زہم و زبریا در کرت و آزاد، بلے انگہ شما کامیاب نہ بوتے۔ و اللہ رب العزت شمئے نسل تہا چقدر پیغمبر و بادشاہ پیدا کو، انگہ شما کامیاب نہ بوتے۔ نوں شمئے کامیابی یک قومی جہتا، یک راج و ملتی جہتا، اشیں کہ شما محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم سرا ایمان بیارے۔ چک گوستگیں آیت تہا ما شما دیست، فرمانی کو کہ ورحمتی وسعت کل شیء، کہ منی رحمت ہر چیز را وتی تلا گپتا، لیکن فسأکتبها للذین یتقون، کہ من وتی رحمتاں پہ اے مردمان لازمی کناں۔ و چہ آیاں الذین یتبعون الرسول النبی الامی، ہما کس کہ اے پیغمبر ء کہ نہ ونتگی چیزے و نہ نوشتگی کرتا، آ ہمے پیغمبر ء رندگیری ء کننت۔ ہمے انسان کہ کل بنی آدم بایدیں کہ ہمشی کلمہ ء وانگ ء سبب ء جنت ء برو۔ و اللہ ء اے فیصلہ ء کہ کلمہ لا الہ الا اللہ محمد رسول اللہ پہ انسانی چاگرد ء خاطرہ اے شاہ در ء، مین گیٹ ء، اے مستریں چابی انت کہ اللہ ء رحمتانی دروازگ ء پچ۔ اے فیصلہ انت اللہ ذوالجلال ء۔ کہ کلمہ لا الہ الا اللہ محمد رسول اللہ وانوک و منوک و عمل کنوک جہنم نہ رو۔ اللہ فیصلہ انت کہ اے کلمہ نہ منوک و منکر و اشی دیم اوشتوک جنت نہ رو۔ گڑا اولئک هم المفلحون، ہما کسان کہ اے پیغمبر ہمراہ با۔ وقتی کہ اے پیغمبر آہتا، اے پیغمبر ہمائیں کہ اشی بابتا آیانا پیسرا حکم گونے تورات و انجیل تہا۔ بروت بیارت تورات، بروت بیارت انجیل، ہما تورات کہ موسیٰ علیہ السلام را گون بوتا، ہما انجیل کہ عیسیٰ علیہ السلام را گون بوتا، واللہ باللہ بروت بیارت، شما یک پہ یک گندے ہما چیزاں کہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم بابتا ہست و موجود۔ و اے تورات و انجیل کہ شما را گون اِنت، و شما وت قبول نہ کنے۔ سبحان اللہ۔ اشان شما وت قبول نہ کنیت کہ اے آ تورات و انجیل نہ۔ و اے قرآن اللہ اے کلام کہ جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم سر نازل بوتا، مئے ایمان انت کہ اے ہما قرآن انت کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم سر نازل بوتا و آئی صحابیانا وانینتا۔ اے چیزا شما ہم قبول کنے۔ چیا کہ کل دنیا ءِ دیما اے ظاہر بوتا کہ قرآن کریم ءِ ہما نوشتہ نسخہ کہ سیدنا عثمان رضی اللہ عنہ ءِ دورا تحریر بوتا و تقسیم بوتا و جہان ءَ ایر بوتا، ہما قرآن نسخہ شما ہم دیستا، ما ہم دیستا کہ چہ الحمدللہ رب العالمین شروع بی والناس خلاص۔ شمئے گواہی ہم ہمشیں کہ دنیا ءِ واحد زبان، یکیں زبان فقط عربی زبان ہے کہ آ ہما رنگ و ڈنگ و شکلہ ہستیں کہ 14، 1500، 15 قرن پیش بوت۔ نہ لفظی بدلی بوت، نہ معنی ہے۔ اور بیائے ہم سر ایمان بیائے۔ اولئک هم المفلحون، ہمیں مردمان پہ مراد و مقصد وتی رستگی۔ دیمتری گپ دیمتری دیوانا۔ اللہ رب العزت کوتاہی اندر وز کنات۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ۔